في نكتة سمعني إياها محمد عبده. بيقول لك كان واحد في أيام الخلفاء جاء للخليفة قال له أنا نبي. قال له كيف؟ قال له أنا نبي ورسول. قال ادوا له علقة، مسكوه بطوه. بعد الفرشة قام تاني قال له ها برضك نبي؟ قال له رسول. قال لا طيب احبسوه. حبسوه. مرت عليه سنين، أهله يدوروا له ما هم محصلين، يسألوا عنه هو فين ما هم محصلين. وصلوا للخليفة قالوا له يا طويل العمر في واحد لنا ضايع اسمه فلان الفلاني، وسمعنا انه هو محبوس عندك. قال ايه ولا بيقول انه هو نبي ورسول؟ قالوا له يا شيخ هذا مجنون، ده نبي ورسول ايه؟ قال طيب جيبوه. جابوه. قال له ها بعد المدة دي كلها برضك نبي ورسول؟ اولا سيدنا موسى ربنا أرسله لبني إسرائيل، سيدنا عيسى ربنا أرسله للنصارى، سيدنا محمد عليه الصلاة والسلام ربنا أرسله للمسلمين. أنت ربنا أرسلك لمين؟ قال له هو أنت خليتني أروح لأحد؟